ويهو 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 بيگ هوڏو رکو پريان ڪو مسئلو ئي ناهي. ها ها پنهنجو گهر آ توهان ويهو. هاڻي معنيٰ توهان اهو ٻڌايو ته توهان معنيٰ ڪيئن اچڻ ٿيو توهان جو پاڙي ۾ ان ڏينهن به آيا هيو جيڪو پڇرائيندي پي وتو ته ڪو صفوريء جو گهر جيڪا ڪپڙا سبندي آ سلائي ڪپڙا سبرايو ان کان توهان؟ جي جي ڪپڙا ته ان کان سبرايو پر هاڻ آئون آئي آهيان اين جي اوز ۾ ڪم ڪندي آهيان نه سو انهي ڪري ڏسان پئي ته بيواهه غريب عورتون جيڪي آهن انهن جي هيلپ وغيره ڪندا آهيون. اڇا معنيٰ انهن جي لسٽ ٺاهيندي جي جي لسٽ. ماشاءالله ڏاڍو ڀلو ڪم ٿا ڪيو اهو سٺي ڳالهه آهي اها نوڪري به ڪيو ۽ اين جي اوز وارن جو اهو ڀلو ڪم آهي جو غريبن جي مدد ڪن ٿا معنيٰ اهي جيڪي بيواهه عورتون هونديون آهن غريب گهراڻا جيڪي جي جي انهن جي توهان معنيٰ هيلپ ڪندا هيلپ ڪندا آهيون. صحيح صحيح اسان جي پاڙي ۾ آهي فضيلت بيگم جيڪا ان ڏينهن توهان سان ملي جو ڪو وٺي ويو پوء وري گهر ڏيکاريائين وڃي ان جو اها ايڏي غريب آ ايڏي غريب آ جو ڪتو پالڻ جي وصيت به ڪونهين. هڪ ڳالهه چوان توکي اها وات جي ڏاڍي خراب آ. ها بس اهو اهڙي آ ان مڙس به ان مان تنگ آ ان جو ڏير به جو پاڙي ۾ چور ايندا اٿن ته ان جو مڙس ڀونڪي ڪري چور ڀڄائيندو آ. اڇا. ها ۽ خودو به ڪجهه نه ڪري ته ڏير جيڪو آ مڙس وسايو وياجي به سڄو ڏينهن جهيڙو ڀت ڀت سان گڏ آ اسان جي ته بس پوء آزار هوندو آ وڏو. مان توهان کي بس ان سان به ملايان ٿو هلي ڪري ٻه ٽي ٻيون به آهن پاڙي ۾ غريب عورتون انهن جي به توهان لسٽ ٺاهيو انهن جي به مڙئي هيلپ ڪيو ڪجهه نه ڪجهه ها ۽ صحيح هتي ايندا رهندا ڪيو هتي جڏهن به اچو هن پاڙي ۾ توهان به در کليو پيو هوندو آ منهنجي بس گهر جو توهان جڏهن به اچو بس هتي اچو ساهه پٽيو پاڻي واڻي پيو پوء وري توهان ڀلي پنهنجي ڪم ڪار سان نڪري وڃو ٺيڪ آ نه. ماشاءالله توهان ماڻهو ڏاڍا سٺا آهيو مهرباني توهان منهنجي هيلپ ڪريو پيا. جي جي بلڪل بلڪل بس مان جڏهن پيدا ٿيو هوم نه ته معنيٰ منهنجي پيء کان پڇيو ته ڪير ڄائو آ هنن چيو ته بهترين انسان ڄائو آ. اڇا پيدائشي طور تي بچپن مان کان معنيٰ ائين ائين آهيو توهان. پيدائشي طور تي معنيٰ ماڻهن جي ڪم اچڻ وارو آهيان مان. سٺي ڳالهه آ خاص ڪري سٺي توهان ڳالهه. جهڙن خوبصورت ماڻهن جو ڪم ڪرڻ ۾ معنيٰ مزو ايندو آ مون کي دل کي سڪون به ملندو آ. پر انهي کي خبر اٿو ڇا توهان جهڙي جيڪا مطلب ماڻهن کي ڇا چوندا آهن پاڻ سنڌي ۾ ڇا چوندا آهن ٺرڪ پنو ٺرڪي ته نه آهيو نه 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 اهو نه آهيان بلڪل مان وڏو انتهائي درجي جو شريف قسم جو ماڻهو صفا اصلي معنيٰ ان ڪمن ۾ نه هوندو آهيان مان ٻين جي بس مدد ڪندو آهيان هيلپ ڪندو آهيان. او پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن کي دانهن ڏيان ڪنهن سان سور سليان. پاڙي ۾ ڪا فقيراڻي آ پنندي آ ائين ايندي آ. او سهراب. هي ته فضيلت بيگم جو آواز آ هيڏي اچي نڪتي او سهراب او سهراب سهراب اندر ويٺو آ 24 فضيلت ڪلاڪ بيگم اندر اچي فضيلت بيگم تون هيڏي ڪاڏي اچي وئين وي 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 تي وي. ڇو مان هيڏي ويهان گرمي ۾ اندر ويهان نه پکي تي. اندر مهمان آهن مرد آهن ڪجهه ويٺا دوست. ڪهڙا مرد آهن مان ڪهڙو جيڪو سائيڊ ۾ ويهي رهندس مهمانن سان. فضيلت بيگم ها اهو وڏو مرد آ شهپري جنهن کي لڪائين پيو ماکئون ڏس ته سهين حالت هيء اهو اين جي اوز ڪندي آ اهو وتي پئي در لٽا سبرائيندي. مرد ويٺا انهن جا ڪجهه. ها توکان برقعو سبائڻ آئي هوندي. ٺيڪ آ ويهه. ها ويهه ويهه واڇ گودو ٿي ويس. فضيلت بيگم اصل ۾ هي اين جي اوز ۾ ڪم ڪندي آ ها تو هتي آئي هئي وري اڄ پاڙي ۾ ان ڏينهن به آئي جيڪو پڇائيندي پتي سفوري جو گهر. ان مهل ته ڪپڙا سبائڻا هئس هاڻي مان کي حال احوال ته ڏي هيڏي ڪيئن اچڻ ٿي هيڏي ٻڌاء. هيڏي اچڻ انهي ڪري ٿيو اين جي اوز ۾ ڪم ڪندي آهيان نه هي مون کي رستي ۾ ملي ويا هنن مون کي اڃ لڳي هئي مون چيو پاڻي به پي اچان هنن کان پڇي به وٺان ته هتي ها ڪو غريب هي عورت ائين وغيره. رستي ۾ ملندو آ پيو هي فٽبال آ جاتي ڪاتي جاڏي هڻيس تاڏي پورو توکي رستي ۾ هي ملي ويو. باقي هڪڙي ڳالهه آهي فضيلت بيگم وڏي حياتي آ تنهنجي تنهنجو ئي ذڪر ڪيان پيو ويٺو هتي چيومانس اسان جي پاڙي ۾ هڪڙي آهي فضيلت بيگم جيڪا ان ڏينهن توسان ملي هئي اها معنيٰ مڙس هوندي سوندي ڄڻ بيواهي آ. اها ئي حال سچ ٿو ٻڌائي. آهي اها ئي ڪار ته مڙس هوندي سوندي بيواهه پر مان کي تون اهو ته ٻڌاء توکي چيم منهنجو هي گهر آ تون ماڏي نه آئين ۽ تون هيڏي آئين آن ڇو؟ ياد ڪونه اٿئي توهان مون کي پنهنجو گهر نه ڏيکاريو انهي ڪري هيء مون کي رستي ۾ ملي ويا مون هنن کان منهنجي ته توهان. خبر اٿو مان رستي ۾ مان اهو ڪم ڪندو رهندو آهيان سوشل ماڻهن کي در ها ڏيکاريندو هي آهيان. هي وڏو سوشل آ هيء ڪني واش ٿي مان چوانء ٿي هيڏي ڇا جي لاء آئين تون هن کان پڇين ها ته مان کي ماسي فضيلت جو گهر ڏيکار. ته مان ڏي هن وٺي اچ. چيو منهنجي گهر ويٺي آ هلو توهان کي آئون انهن کي گهرائي ٿو. ها ها مان چيو بس مان گهرائي تنهنجي ٿو. گهر ويٺي هيس. نه نه تون ته پنهنجي گهر ويٺي هئين. مان کي ڇو ٿو بدنام ڪرين مائيء کي ٿو چئين ته منهنجي گهر ويٺي آ ڏٽو ڏئي. مان چيومانس ايندي رهندي آ اسان وٽ ايندي ويندي آ. مان ايندي رهندي آهيان باقي مان هتي ائين هوندي ناهيان مان کي پنهنجو گهر آ ڇو. هن کي ٻڌايس نه پنهنجي لاء به ٻڌايس پنهنجي گهر ۾ ڪهڙا تنهنجا فرد آهن هڪڙو ته مڙس اٿئي منهنجي خيال ۾ هڪڙو ئي مڙس اٿئي نه؟ ها ها هڪڙو ئي مڙس آهي هڪڙو منهنجو مڙس آهي هڪڙو منهنجو ڏير آهي ٻئي جاڙا آهن ٻئي جاڙا ها ٻئي جاڙا ڀائر آهن ۽ ٻئي غريب آهن ڏاڍا غريب آهن ڪهڙي ڳالهه ڪيائين ڏاڍا غريب آهن هڪڙي کٽ اٿن ان ۾ واڏڻ به ڪونهن. ها. هن کي هڪڙو چشمو آ نظر ان ۾ شيشا ئي ڪونهن. بس بغير واڏڻ جي سمهندي آن کٽ تي پئي هڪڙو لڏندي آن. گهر ۾ هڪڙو گهڙيال ته ان ۾ ڪانٽا ڪونهن ته معنيٰ سڀ ڪم جون شيون هنن وٽ آهن. سڀ ڳالهيون ٻڌائي ٿي، معنيٰ سڀ دنيا ڳالهيون. جا مسڪين ترين ماڻهو آهيو ها، توهان. ها. پوء هو ٻئي ڇا ڪندا آهن واندا؟ اهي ٻئي ڇا ڪندا آهن؟ هو هم. پهريون وياج جو ڪم هلائيندو هو، هاڻي وري جيڪو آهي مڪينڪ ٿيو آهي، موٽر سائيڪلون ٿو ٺاهي. ها. ها ڀئي خود هو ڪجهه نه ڪري. خود هو ڪجهه به نه ڪري. انتها درجي جا معنيٰ چوندا آهن نه غربت جي جيڪا لڪير کان هيٺ کان به هيٺ ئي زندگي گذارين ٿا اهي. اٿ ته منهنجي گهر هل ته توکي مان هلي اتي ٻڌايان ڏک سور، ٻه ٽي ٻيون به مايون آهن، وري ڪيئن وٺي وڃانس، گهر خودو ويٺو آهي. ها. خودو هن کان به بيڪار ٿي. خودو وري هي ڏٺي نه هن کان به بيڪار ٿي، مان گهر هجان نه هجان ته وري 24 ڪلاڪ ويٺو هوندو. مان ٿي توکي ٻڌايان هنن جي لاء هڪ سڃاڻ ٺٺينگ، ٻيو وڏو عشق اٿن. بس عشق باز وڏا 24 ڪلاڪ گهٽين ۾ توکي اهي ئي ملندا پيا ناسا هڻندا نوس نوس نوس. نه نه فضيلت هاڻي ڏس توهان جي ڀت ۽ اسان جي ڀت پاڻ ۾ مليل آ ننڍي هوندي کان هڪڙي ڳوٺ ۾ پڙهيا آهيون بينچ بينچ سان گڏ هئي مان ته پيدائشي طور تي شريف ماڻهو آهيان. ها پيدائشي طور تي هن جا ته ڏسين ٿي ٻار لڳا پيا آهن پوسٽر ته وڏو شريف ماڻهو آهي شرافت جو. منهنجي شرافت جا قسم کائيندا آهن ماڻهو. واهه قسم مان کڻان ٿي نه قسم تنهنجو تنهنجو قسم ته مان ٿي کڻان مان هن کي ائين سڃاڻان مان هاڻي توکي ڇا ٻڌايان. تون هن کي مون کي ڇڏ، تون هن کي ٻڌايس ته پاڙي ۾ ڪهڙيون ڪهڙيون غريب مان عورتون. وٺي ٿي وڃانس. ۽ ڳوٺ به وٺي ويندومانس هيڏانهن ڇتي جي ماڙيء ۾، سو اوڏانهن به ٻه ٽي غريبن جا گهر آهن، اهي ڏيکاريندومانس وڃي. پنهنجو ڳوٺ آهي جيڪو اهو ئي پراڻو. ها ها هاڻي هي توکي ڇتي جي ماڙيء وٺي ويندو، ڪوچ ۾ ويهندي بغل ۾، اٿ چوائي ٿي، اٿ تون به واڇ ۾ لڳي پئي آن، پئي ٿي رڳو کلي. باهه ڄانس ڪري. اي ڪاڏهون آئي فضيلت بيگم؟ چوندا نه آهن ته شيطان جو ذڪر ڪر شيطان حاضر. ماري ڇڏي.